مرحبا بكم أصدقائي صديقاتي في درس جديد. اليوم مع درس l'enchaînement d'opération للسنة الأولى إعدادي مسلك دولي. أكيد أصدقائي صديقاتي أن هذه السنة قد تكون عندكم استثنائية لأنكم أول مرة غادي تبداو تقراو المواد العلمية باللغة الفرنسية. يعني كاين البعض منكم غتكون عندهم بعض التخوفات، لكن هذه التخوفات ما خصكمش تخليوها تغلب عليكم، لأن الأمر بسيط جدا وغيحتاج منكم إلا التعرف على بعض المصطلحات البسيطة تحفظوها هي باش غتبقاو تخدموا. يعني ما تحتاجوش أنكم تتكلموا باللغة الفرنسية أو شيئا من هذا القبيل. يعني بمجرد الحفظ ديالكم لبعض المصطلحات الرياضية غتكونوا ممكنين من هذه المادة إن شاء الله تعالى. إذا قبل ما نبداو في الدرس غادي نحاولوا نتعرفوا على بعض المصطلحات الرياضية اللي غادي نخدموا بها. دونك عندنا في الأول لاديسيون أو الجمع، عملية الجمع. لا سوستراكسيون أو عملية الطرح. multiplication أو عملية الضرب. la division أو القسمة. في l'addition أو عملية الجمع كما نعلم أن هذا يسمى حد، وهذا يسمى حد، وهذا يسمى المجموع. إذن باللغة الفرنسية هذا غيتسمى terme، هذا terme، وهذا غيتسمى la somme. دونك terme يعني إذا جمعتهم جوج درت اس على فان باش تكون عندي جمع. هذا لا somme. لا سوستراكسيون أو عملية الطرح. لدينا هنا مثلا 45 ناقص 15 تساوي 30. هذا يسمى حد، هذا يسمى حد، وهذا يسمى الفرق. بالفرنسية هذا قلنا الحد يسمى لو تيرم، والفرق يسمى لا ديفيرونس. صافي مفهوم. ملتيبليكاسيون أو عملية الضرب. لدينا هنا مثلا 15 في 3 تساوي 45. هذا كيتسمى فاكتور، هذا فاكتور، وهذا كيتسمى برودوي. فاكتور فاكتور برودوي. دونك هاد جوج سون دي فاكتور، وهذا كيتسمى برودوي. في لا ديفيزيون هذا كيتسمى المقسوم، هذا المقسوم عليه، وهذا كيتسمى الخارج. دونك في عملية القسمة هذا كيتسمى المقسوم، المقسوم عليه، وهذا الخارج. باللغة الفرنسية هذا كيتسمى ديفيدوند، ديفيزور، وهذا كيتسمى كوسيون. دونك ديفيدوند، هذا ديفيزور، وهذا كيتسمى كوسيون. إذا أصدقائي حاولوا تحفظوا هذه المصطلحات، أولا حتى إلا ما حفظتوهمش مع التمارين ومع الخدمة إن شاء الله مع التكرار غادي يوليو عندكم عاديين. إذا لنبدأ مع أول قاعدة في الدرس. enchaînement d'opérations avec parenthèse. Pour calculer une expression avec parenthèse, on effectue d'abord les calculs entre parenthèses en commençant par les parenthèses les plus antérieures. يعني اش قالوا لي في هذه القاعدة؟ pour calculer une expression avec parenthèse، يعني إلا كان عندي واحد التعبير فيه أقواس مثلا بحال هذا، on effectue d'abord les calculs entre parenthèses، يعني نحسب العمليات اللي تكون عندي داخل الأقواس هما الأولين en commençant par les parenthèses les plus antérieures. دونك إلا كانت عندي عملية بحال هذه فيها أقواس بزاف تنبدا بالأقواس الداخلية هي الأولى، وعاد تنتبعها بالأقواس الخارجية. المهم هادشي كامل غنشوفوه. نبداو أولا. لدينا on a a est égal 5 moins 3 plus 1 entre parenthèses est égal. هنا عندي عملية ولا التعبير فيه أقواس، غنبدا نحسب ما بداخل الأقواس هو الأول، يعني أضع 5 كما هي ناقص اللي عندي هنا نخليها كما هي، ونحسب داكشي اللي داخل الأقواس. 3 زائد 1 تساوي 4. 5 ناقص 4 أو 5 moins 4 est égal 1.
في العملية الثانية on a P est égal 14 moins 6 entre parenthèses fois 18 moins 16 entre parenthèses est égal. شنو عندي هنا؟ عندي هاد العملية ما بين الأقواس وعندي هاد العملية ما بين الأقواس. دونك غنطبق العمليات اللي ما بين الأقواس هما الأول. On commence par le calcul entre parenthèses. On a 14 moins 6 est égal 8 fois 18 moins 16 est égal 2. Donc 8 fois 2 est égal 16. C, on a 45 moins 3 fois 18 moins 9 entre parenthèses est égal 45 خارجة. دونك عندي أقواس خارجية وأقواس داخلية. حسب القاعدة غنبداو بالأقواس الداخلية هي الأولى، يعني نخرج هذا الشيء اللي عندنا داخل الأقواس عاد نكمل الحساب، وما تبقى سأكتبه كما هو، يعني 45 سأكتبها كما هي. Donc on a 45 moins 3 fois 18 moins 9 est égal 9. هنا باقي عندي أقواس الداخلية حيثم باقي الأقواس الخارجية. 45 سأكتبها كما هي moins 3 fois 9 est égal 27. دابا بقات عندي عملية وحدة اللي هي عملية الطرح أو لا soustraction. 45 moins 27. Donc 45 moins 25 est égal 18. في القاعدة الثانية أو في la règle 2 on va voir enchaînement d'addition et de soustraction ولا سلسلة من عمليات الجمع وعملية الضرب en l'absence de parenthèses، يعني في غياب الأقواس pour calculer les expressions constituées uniquement d'addition et de soustraction on effectuait les opérations dans le sens de lecture de gauche à droite. يعني في غياب الأقواس وفي وجود فقط عملية الجمع وعملية الضرب نقوم بالحساب من اليسار إلى اليمين. دونك غنشوفوا بعض الأمثلة باش نفهموا أكثر. لدينا مثلا A تساوي 18 moins 5 plus 3 moins 2 est égal. دونك حسب القاعدة نبدأ من اليسار إلى اليمين. ملي كتكون عندي غير عملية الجمع والطرح أبدأ من اليسار إلى اليمين. 18 moins 5 est égal 13. Donc 13 plus 3 moins 2. بقى عندي هنا عملية الجمع وعملية الطرح. دائما أبدأ من اليسار إلى اليمين أقوم بهذه العملية. Donc on a 13 plus 3 moins 2. 13 plus 3 est égal 16 moins 2. 16 moins 2 est égal 14. On va voir un deuxième exemple. P est égal 14 plus 3 moins 7 moins 2. On effectue les calculs de gauche à droite. Donc 14 plus 3 est égal 17 moins 7 moins 2 est égal 17 moins 17 moins 7 est égal 10 moins 2. 10 moins 2 est égal 8.
أمر ساهل هنايا، نتمنى يكون الأمر واضح ومفهوم بشكل جيد. في لا troisième règle غنشوفو l'enchaînement de division et de multiplication، يعني سلسلة من العمليات مكونة من الضرب والقسمة. En l'absence de parenthèse, pour calculer une expression constituée uniquement de multiplication et de division, on effectuait les opérations dans le sens de lecture de gauche à droite. يعني بحال الجمع، يعني الخلاصة ديال هاد القاعدة هادي بحال الجمع والطرح. يعني ملي كتكون عندي واحد العملية مكونة من لا ملتيبليكاسيون من لا ديفيزيون فقط، أبدأ من اليسار إلى اليمين. ناخذ بعض الأمثلة باش تفهموا أكثر. A est égal 30 divisé par 6 fois 3 fois 2 par exemple. يعني هنا عندنا عملية القسمة، عملية الضرب، عندنا غير عملية القسمة وعملية الضرب. Donc on effectue les calculs de gauche à droite. Donc 30 divisé par 6 est égal 5. 5 fois 3 fois 2. 5 fois 3 est égal 15 fois 2. 15 fois 2 est égal 30. صافي مفهوم؟ ناخذ مثال آخر. On a par exemple P est égal 5 fois 8 divisé par 10 est égal. عندنا عملية الضرب، عملية القسمة. أبدأ من اليسار إلى اليمين. On effectue les calculs de gauche à droite. 5 fois 8 est égal 40 divisé par 10 est égal 40 divisé par 10 est égal 4. صافي مفهوم؟ يعني حاولوا تكثروا بعض الأمثلة وغادي تفهموا الأمر بشكل جيد إن شاء الله. الأمر راه بسيط. La règle 4, on va voir enchaînement d'opérations sans parenthèse. Donc, en l'absence de parenthèse, pour calculer une expression constituée d'addition, de soustraction, de multiplication et de division, on effectue d'abord les multiplications et les divisions. On dit que les multiplications et les divisions sont prioritaires sur les additions et soustractions. يعني الخلاصة ديال هاد القاعدة كتقول بأن في غياب لي بارونتيز ولا الأقواس دائما في العمليات تنقدموا في عملية اللي فيها لاديسيون سوستراكسيون ملتيبليكاسيون لا ديفيزيون تنسبقوا دائما لا ملتيبليكاسيون و لي ديفيزيون هما الاولين، عاد باش كنتبعوهم بالعمليات ديال لاديسيون وديال لا سوستراكسيون. نشوفوا بعض الامثله فيهم عمليات ديال لا ملتيبليكاسيون لي ديفيزيون و لاديسيون ولا سوستراكسيون ونشوفوا كيفاش غادي نديروا الحل ديالهم. صافي، لنأخذ مثال. A est égal 8 plus 5 fois 3 moins 10 divisé par 2. هنا عندنا عملية الجمع، عملية الضرب، عملية الطرح وعملية القسمة. On commence d'abord avec la multiplication et la division. يعني أبدأ دائما بالعمليات اللي فيهم الضرب والقسمة هما الأولين، نحسبهم عاد باش نشوف العمليات اللي غيبقاو عندي. صافي. Donc on a 8 plus 5 fois 3 est égal 15 moins
10 divisé par 2 est égal 5. دابا تخلصت من عملية الضرب وعملية القسمة، وبقات عندي عملية الجمع وعملية الطرح. كما شفت في العملية في القاعدة السابقة، ملي كيكون عندي الجمع والطرح on commence la calcul de gauche à droite. Donc 8 plus 15 est égal 23 moins 5. 23 moins 5 est égal 18. ناخذ un deuxième exemple. On a P est égal 45 moins 4 fois 3 plus 20 divisé par 4. يعني كما كنشوفوا هنايا عندنا العمليات الأربع، يعني القسمة، الضرب، الجمع، الطرح. أبدأ دائما بعملية الضرب والقسمة، هما الأوائل، يعني 4 في 3 هي الأولى، و20 قسمة 4 هي الأولى. 45 moins 4 fois 3 est égal 12 plus 20 divisé par 4 est égal 5. On a l'addition et la soustraction. Donc on commence de gauche à droite. 45 moins 12 est égal 33 plus 5. 33 plus 5 est égal 38. إذن أصدقائي صديقاتي، أتمنى أن تكونوا قد استفدتم من هذا الشرح. أضرب لكم موعدا مع الفيديو القادم إن شاء الله. شكرا لكم وإلى اللقاء.